مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مزنیں کساسے ءَ زر رسگ اتحادی سرکار ءِ سرا دنیا ءِ بیسہ اِنت۔ میان استمانی کمک گوں پلگاری ءَ حقدار ءَ سر کنگ بیت۔ 9 ارب ڈالر ءَ گیشیں کمک ہار آماچانی بحالی ءَ غیبی کمکے ءَ کم نہ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ امریکی جنگ ءَ ہوار بوگ ءَ درست ءَ گیش تاوان پاکستان ءَ رستگ۔ پاکستان ءَ مز کم رستگ، اگاں ما نیوٹرل بوتینیں، جاور اے رنگ ءَ نہ بوتگ اتنت۔ جنگ ءِ اثرات انگت ءَ پاکستان ءَ موجود اَنت۔ ناشرکاری ءِ ویل ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ کوئٹہ ءَ بشی ہورانی سبب ءَ زرخون روڈ ءِ کنڈ انگت ءَ پر کنگ نہ بوتگ اَنت۔ زرخون روڈ کوئٹہ ءِ یک ارزشت داریں دگے، بلے ہمینچو کڈ ءُ بیٹے کہ چرشی سبب ءَ کجام ہم وہدے ءَ مزنیں ویلے پیش اتک کنت۔ الیکشن کمیشن ءَ بلوچستان ءِ پیسرگیں سروزیر نواب ثناء اللہ زہری ءِ مالی گوشوارانی سرا بے بحثی درشان کتگ۔ الیکشن کمیشن ءَ نواب ثناء اللہ زہری ءِ مڈیانی بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ کمیشن ءِ خیبر پختونخوا ءِ باسک ءَ گوشتگ کہ سال 2020 ءَ ثناء اللہ زہری ءِ اکاؤنٹ ءَ 11 کروڑ کلدار بوتگ۔ 2021 ءِ ریکارڈ ءَ آئی ءَ 11 کروڑ ءِ بنگلہ ئے زرتگ۔ آئی ءَ اے زر کجا آورتگ اَنت؟ ثناء اللہ زہری ءِ وکیل ءَ گوشتگ کہ اوپن مارکیٹ ءَ آئی ءَ ڈالر زرتگ۔ کوئٹہ ءَ زوت دکان ءُ نہادیانی بند کنگ ءِ فیصلہ، تاجراں گوات ءِ میار کتگ۔ بنجاہی سرکار ءَ جار جتگ کہ تیوگیں ملک ءَ دکان ءُ نہادی شپ ءِ 8:30 ءَ ءُ میرج ہالز شپ ءِ ساعت 10:30 ءَ بند کنگ بہ بنت، بلے کوئٹہ شہر ءَ دکان ءُ نہادی روچ ءَ دیر ءَ پچ بنت ءُ شپ ءَ ہم دیر ءَ بند کنگ بنت۔ کراچی ءَ دزی ءُ ڈنگی گرودار بوگ ءَ نہ اِنت۔ نوکیں سال ءَ ہم کراچی دمگ اسکیم 33 ءَ ڈنگانی دست ءَ ورنائے کشگ بوتگ۔ اسٹریٹ کرائم ءَ شہر ءِ ہچ دمگ مردم محفوظ نیاں۔ نوکیں سال ءَ ڈنگی ءِ نیام ءَ زالبولے ءَ ہوار سئے مردم کشگ بوتگ۔ بلوچستان ءَ سال 2022 ءَ 66 زالبول کشگ بوتگ۔ سئے زالبول لوگ ءِ تہا نگیگیں جاور ءَ تنگ اتکگ اَنت، وتکشی ءَ لاچار بوتگ اَنت۔ گوستگیں سال ءَ 95 زالبولانی سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ، 19 زالبول غیرت ءِ نام ءِ سرا کشگ بوتگ۔ گوادر ءِ ہمام دور ءِ کریمک ہوٹل مروچی ہم باز نامداریں ءُ گوادر ءِ مہلوک ءِ نند ءُ نیاد ءِ جوانیں بنجلے۔ کریمک ہوٹل یک کوہنیں کوٹی یے، باریں چنت سال پیسر جوڑ کنگ بوتگ، بلے مروچی ہم مہلوک کریمک ہوٹل ءَ وتی وہد ءِ گوازینگ ءَ کاینت ءُ ہوٹل ءِ چاہاں نوش جان کناں۔ شیخ خلیفہ بن زید اسپتال ءَ خاران ءَ نادراہانی واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ متحدہ عرب امارات ءِ پیسرگیں صدر شیخ خلیفہ بن زید ءِ نام ءَ خاران ءَ یک مزنیں ماڑی یے جوڑ کنگ بوتگ۔ ماڑی ڈن ءَ باز ڈولداریں، بلے ماڑی ءِ توکا ہچ نیست۔ دور ءُ دراجیں دمگ ءَ مہلوک علاج ءِ واستہ کاینت، بلے آہاں درمان ہم نہ رسیت۔ اوستہ محمد ءَ ہار ءَ 4 ماہ گوستگ، بلے اثرمندانی جنجال انگت ءَ کم نہ بوتگ اَنت۔ استیں ہور ءُ ہاراں اوستہ محمد مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ بازیں جاہاں آپ انگت ءَ اوشتاتگ۔ اثرمند ترندیں سارتی ءَ ڈن ءِ سرا کپتگ ءُ سرکار ءُ در سرکاری گل مہلوک ءِ بحالی ءَ بے سوب اَنت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا لسبیلہ ءَ ہم آرت ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک دو وہد ءِ نان ءِ محتاج اِنت۔ آرت ءِ نہاد راج دپتر ءِ برزتریں سطح ءَ سر بوتگ۔ چندے ماہانی تہا آرت ءِ پیلک ءَ 2000 کلدار ءِ گیشی بوتگ۔ بلوچستان سرکار مل مالک ءَ گندم دیگ ءَ بے سوب اِنت، چرشی سبب ءَ آرت ءِ تنگی۔ تیوگیں سندھ ءَ ملیریا کیسانی تہا یکشل ءَ گیشی بوان اِنت۔ سندھ ءَ روچے کساس 1000 مردم ملیریا ءِ آماچ بنت۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ردا جنوری ءِ 10 روچانی تہا ملیریا ءِ 10,000 کیس دیما اتکگ۔ درست ءَ گیش کیس عمرکوٹ ءَ ریکارڈ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ گندم ءُ آرت ءِ بحران ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوان۔ دیوان ءَ گودام ءَ موجودیں گندم ءُ ملز ءِ راہبندانی بابت ءَ فیصلہ کنگ بوتگ۔ وردن ءُ وراک ءِ سیکرٹری ءَ دیوان ءَ گندم ءِ بحران ءِ بابت ءَ زرتگیں گامگیجانی سرا بریفنگ داتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءِ گندم ءِ سالانہ ضرورت 1 کروڑ 20 لکھ گونی اِنت۔ اے سال ءَ 39 لکھ 6 ہزار گونی گندم زرتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ 8 ارب ڈالر ءِ امیت بوتگ، بلے 11 ارب ڈالر کمک رستگ۔ عمران خان ءُ آئی ءِ ٹولی ءَ ملک ءِ معیشت تباہ کتگ۔ آئی ءِ نامدار بوہگ ءِ بام ہم زوت جورک ءَ دنت۔ پاکستان دیمروی کنگ ءَ بوتگ، بلے عمران خان ءَ پاکستان بدحالی ءِ نیمگ ءَ برتگ۔ اے سال ءَ نون لیگ ءُ اتحادی گل گچینکاریاں باج بارت ءُ ملک ءَ دیما بارت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں گل ءِ سروک نواز شریف ءُ مریم نواز ءَ جنیوا ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملکی سیاسی ءُ معاشی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر ءَ نواز شریف جنیوا کانفرنس ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ اے درگت ءَ ہزانگی وزیر اسحاق ڈار ہم آئی ءِ ہمراہ بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ گورنر ماڑی ءَ درستیں گل ہواری ءَ پندل سازگ ءَ اَنت، گچین کاریانی تیاری کنگ ءَ نیاں۔ سندھ ءِ ایدگہ ضلعاں بلدیاتی گچین کاری بوتگاں، بلے کراچی ءُ حیدرآباد ءَ گچین کاری پندلے ءِ دریچہ دارگ بوتگ۔ اے درست زرداری ءِ ڈاکٹرائن بوتگ، آئی ءَ ایم کیو ایم ءِ گوشگ ءِ سرا کتگ۔ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ جنیوا کانفرنس پاکستان ءُ ہار آماچانی واستہ مزنیں سوبمندی یے۔ فنڈز گوں پلگاری ءَ مہلوک ءَ سر کنگ بنت۔ مہلوک زند ءِ تہا بدلی آرگ بیت۔ گواجن ءِ رسگ ءَ ہار آماچانی نوکیں ءُ جوانیں زند ءِ بندات کنگ ءَ کمک رسیت۔ الیکشن کمیشن ءِ توہین کیس ءَ عمران خان، اسد عمر ءُ فواد چوہدری ءِ ناقابل ضمانت وارنٹ دزگیری شنگ کتگ۔ الیکشن کمیشن ءِ چار باسکی کمیشن ءَ توہین الیکشن کمیشن ءِ فیصلہ داتگ ءُ عمران خان ءِ حاضری ءَ چہ استثنی درخواست رد کتگ۔ زانگ بہ بیت کہ سہیں راہشوناں حاضری ءَ چہ استثنی درخواست داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگی بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ ناقابل ضمانت ءِ وارنٹ شنگ کنگ ءِ فیصلہ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ توہین اِنت۔ کیس ءِ تاریخ 17 جنوری بوتگ۔ اے رولز ءِ ہلاف ءَ مروچی فیصلہ دیگ بوتگ۔ الیکشن کمیشن باسکانی یک جانبدار فیصلہ اِنت۔ تیوگیں ملک ءَ سارتی ءِ زور گیش، بلوچستان ءِ 13 ضلعاں الرٹ شنگ۔ اے ضلعاں ہور ءُ کوہانی سرا برف گواری ءِ گمان اِنت۔ ڈائریکٹر جنرل پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ شنگ کتگیں نمدی ءَ گوشگ بوتگ کہ روہ ایرکپتی گواتانی یک ردے 10 جنوری ءَ بلوچستان ءَ داخل بیت، چرشی سبب ءَ موسم ءِ سارت بوہگ ءِ ہمراہی ءَ کوہانی سرا ترندیں برف گواری ءِ گمان۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں متحدہ عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی امور ءُ ایدگہ بنگپانی سرا گپ ءُ تران۔ عرب امارات ءِ صدر ءَ آرمی چیف اگدہ ءِ مراد بات داتگ ءُ پاکستان ءِ مہلوک ءِ واستہ آئی ءِ ذمہ داریانی سرا نیکیں واہش پدر کتگ۔ سعودی عرب ءَ پاکستان ءِ واستہ داتگیں 10 ارب ڈالر ءِ سرمایہ کاری ءَ گیش کنگ ءِ سرا چار ءُ بچار بندات کتگ۔ ہالانی رد ءَ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ پاکستان ءَ سرمایہ کاری ءِ گیش کنگ ءِ گڈنی داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ سرکار ایوک ءَ ملک ءَ استحکام آورت کت نہ کنت، جنجال ءَ درآہگ ءِ واستہ عدلیہ، اسٹیبلشمنٹ ءُ درستیں گل ءَ یکیں پیج ءِ سرا بوہگی اِنت۔ عمران خان ءَ پاکستان ڈیفالٹ بوہگ ءِ نزیک ءَ سر کتگ۔ سرکار ءِ مستریں سوبمندی ہمیش اِنت کہ آئی ءَ ملک ڈیفالٹ بوہگ ءَ رکینتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پرویز الہی پنجاب ءِ سروزیر نہ اِنت، آ ردیں رنگے ءَ اگدہ ءِ سرا نشتگ۔ عمران خان ءَ اعتماد ءِ ووٹ ءِ گپ جنگ ءَ اِنت، بلے پرویز الہی اعتماد ءِ ووٹ گرگ نہ لوٹیت۔ پنجاب اسمبلی ءَ ایشانی گورا اکثریت نیست۔ اعتماد ءِ ووٹ گرگ ءَ پمیشکا حب نہ اِنت۔ پیسرگیں ہزانگی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ I am F programme ءِ بحال ءَ ڈیفالٹ بوگ ءِ ہترہ کم بیت۔ اے پروگرام ءِ سرجم بوگ ءَ پد I am F ءَ گوں دگہ پروگرامے کنگ کپیت۔ جنیوا کانفرنس ءَ امیت ءَ گیش کمک رستگ، چرشی ءَ چہ I am F ءَ گوں گپ ءُ تران کنگ ءَ آسانی بیت۔ گوں سعودی عرب ءُ چین ءَ نوکیں وامانی سرا گپ بوت کنت۔